Ensemble, c'est le chapitre 20. Alors, chapitre 22, le dernier jour d'un condamné. Le jeune prisonnier raconte son voyage, يعني السفر ديالو والحوار ديالو avec le prêtre et l'huissier هما اللي داروا ليه la visite. Donc في هذا le chapitre هي فين غيكون le transfert ديالو la conciergerie. يعني عقلوا في le chapitre 22 غيكون le déplacement ديال le condamné, le déplacement ديال le condamné à mort منين من بيسيتر غيكون عندنا من بيسيتر غيكون عندنا la conciergerie. Alors, il paraît un peu bavard, mais pensif. À 8h30, la carriole est devant la cour. Donc, هنا غينتقل le condamné à mort يمشي la conciergerie كيبان كيهضر بزاف ولكن هو راه تيفكر. يعني il a un plan. عنده واحد لو بلان باغي يتبعو علاش كيهضر بزاف عارف شنو غادي يدير. دونك مع 8:30 عقل à 8h30 لا كاريول اي دوفون لا كور. يعني العربه اللي غادي تجيهم اولا لو ترونسبور اللي غادي تجيهم واقف قدام لا بريزون ديال بيساتر. في لو شابيتر 23 دونك l'huissier remet le condamné au directeur. عاود رجعوا l'huissier هو اللي كيدي لي كونداني وكيجيهم من حد هكا يعني الناس اللي في السجن كيجيهم وكيجيبهم. عاود رجعوا لو ديريكتور qui lui rencontre un autre condamné à mort. تما تلاقى مع واحد لو كونداني à mort واحد اخر اللي غادي يكون في لا ميم سيلول ديال لو كونداني à mort بيسيتر. غيمشي يرجع للبيسيتر يعني البلاصه اللي كان جالس فيها هاد لو كونداني à mort ديالنا غادي يتسجن فيها هذا تا هو بما يوصل الحكم ديالو اولا تطبيق الحكم ديالو. Donc cette rencontre curieuse était dans un cabinet voisin كانت في واحد لا سيلول ديال لا بريزون حتى بعضياتهم. سو ديرني كونداني يعني هاد الاخير لا ماشي ديالنا لو ديرني كونداني اللي تلاقى معاه لو ناراتور اي اوسي لو فيس دان نوتر اونسيان حتى هو ولد واحد لو كريمينال كبير اللي كان ديجا داز في هاد لا بريزون وهذا ولده. يعني من اين ذاك الغصن من تلك الشجره كما كنقولوا حنايا. يعني واحد لو كونداني à mort تلاقى معاه لو ناراتور ديالنا اللي هو حتى هو بدورو كونداني لو فيس دان نوتر اونسيان ديال واحد قديم. Il va lui conter son histoire et son part de sa redingote. غادي يعاود ليه القصه ديالو وغادي يحاول ياخذ redingote ça veut dire le manteau ديالو. هذه سميه ديال لي فيست ou bien le manteau اللي كانت كتعطى في لي سيكل ديال شحال هادي. في le chapitre 24 عندنا le protagoniste est enragé car le condamné rencontré lui a pris sa redingote. هنا شنو وقع؟ le protagoniste est enragé علاش تقلق علاش حيت le condamné اللي تلاقى به lui a pris خدا ليه la redingote ديالو خدا ليه le manteau ديالو. في le chapitre 25 le condamné est transféré à une autre cellule عاود تحول لواحد لا سيلول واحده اخرى où il demande les moyens nécessaires pour écrire. Ici عقلوا في le chapitre 25 غتبدا la réflexion pour écrire. هنا بدا كيفكر انه يكتب. دونك احتاج دي مويان عندنا لا طابل اي لا شيز. alors في le chapitre 26 il est 10h donc وصلت العشرة. le prisonnier plaint sa fillette qui vivra sans père. بقى يفكر وكان حزين على بنته اللي غتعيش بلا اب. elle sera être repoussée et à cause de lui. فكر بانها غتبقى يعني ما غيبغى حتى واحد مكروهه من طرف كلشي ودائما حزينه. Le chapitre 27 le condamné se demande comment pouvait-on mourir sur l'échafaud. بدات يفكر كيفاش غنقدروا نموتوا sur l'échafaud. قلنا l'échafaud هي هذيك لا بلاص دو غريف البلاصه فين غيموت فيها ديك لا طابل وهذا اللي كيتشنقوا فيها اللي كيوقع فيها الاعدام. في le chapitre 28 le narrateur se souvient qu'il a déjà vu une fois monter une guillotine à la place de grève. بدا تيتفكر بلي ديجا شاف كانت واحد الواقعه يعني كان واحد النهار من دوك لي سبيكتاتور بيان لا فول اللي كانوا شافوا شي واحد كوندانا امور كان كوندانا امور. بدا تيتفكر ديك لا غيوتين على بلاص دو غريف كيفاش وقع كيفاش هذا كوندانا وكيفاش بدا تيتفكر شي احداث يعني ديجا شاف هذا الشيء. chapitre 29 le pauvre condamné pense à cette grâce كيفكر كيفاش هذا الشيء غيدوز. qui ne vient pas. Il assure que les galères seront les meilleurs moyens jusqu'à l'arrivée de sa condamnation. شنو بدا تيفكر؟ قال
باللي احسن طريقه باش نبقى زعما ندوز لو طون اون باسي جوسكا توصل لو طون ديال لا كونداناسيون امور هما لي غالير. لي غالير سا فو دير مطبخ ديك البلاصه اللي هما فيها. لو شابيتر 30 لو بريتر فيان عقلوا على لي غالير. لو بريتر vient chez le narrateur qui est loin d'apprécier sa présence. Le prêtre parle comme une machine et paraît touché par les circonstances de malheur du prisonnier. Alors donc le prêtre يعني اللي في المحكمة شنو بحال بقى كيهضر بزاف، شنو بغى يدير بحال بغى يواسي il veut هكا يعني يدير واحد لو سوتيان بيا واحد تخفيف عن النفس لهذاك لو كونداني امور، بغى يخفف عليه و il est touché par les circonstances du malheur. كان حزين بزاف بزاف على قبل داك لو بريزونيي ديالنا. Et bien que la table soit délicate et bien garnie, il ne peut manger. ما قدرش ياكل مسكين، ما قدرش ياكل داك لو بريزونيي ديالنا. Le chapitre 31. Alors, le condamné est étonné par un monsieur qui prenait les mesures de la cellule. واحد اللحظة جا شي حد كياخد العبارات، خد المتر غيبون يعني المترو ديالنا وتيعبر في لي mesures de la cellule. Ironie du sort. يعني علامه ديال ان هذيك لا سيلول راه غتخوى، شي حد غيخرج هو لو بريزونيي ديالنا اللي غيمشي تكوندانا امور. لا بريزون سورا رينوفي دون 6 موا، غادي يعاود يجددوها يصوبوها في 6 شهور الجايه. الوغ في لو شابيتر 32 un gendarme vient prendre la relève et là elle est un peu brusque. Il demande au jeune condamné de venir chez lui après son exécution pour choisir les 3 bons numéros gagnants à la loterie. هادو دي جوندارم كانوا تما تيهضروا شي نقول لك كيهضروا على بالدارجه، تيهضروا على القمر نوامر اللي غيربحوا مجمعين هكا. لو بريزونيي veut profiter de cette occasion. شنو دار؟ بغى يستافد من هاد الفرصه en lui demandant de changer les vêtements entre les deux. غيبدل الحوايج ما بيناتهم. malheureusement le gendarme refuse. Le gendarme عاق رفض. il comprenait qu'il veut s'évader. عاق باللي داك لو بريزونيي ديالنا شنو بغى يدير؟ بغى يدير هاد الحيله ديال يتبادلوا الحوايج. علاش؟ باش يقدر يهرب. سيفاد يعني سونفير، بغى يهرب. لو شابيتر 33 pour effacer l'idée de la mort de sa tête، باش يمسح هاد فكره الموت من الدماغ ديالو، من الراس ديالو، الافكار ديالو، يعني الحس ديالو كلشي كيفكر في لا كونداناسيون ا مور. لو ناراتور se rappelle de son enfance et de sa jeunesse. بدا تيتفكر الطفوله ديالو والشباب ديالو et surtout le souvenir de Peppa. عقلو هذه son amoureuse، البنت اللي كان كيبغيها. surtout le souvenir de Peppa، une fille andalouse، بنت أندلسية dont il a été amoureuse avec elle. il a passé une belle soirée d'été. تفكر واحد الليله واحد المساء زوين في الصيف كندوزو معاها. يعني شنو بدا تيدير باش يمحي دوك لي زيدو دو كونداناسيون امور؟ بدا تيحاول انه يغطيهم بالحاجات الزوينين، بالافكار الزوينين. Donc le chapitre 34 pardon. En se souvenant de sa jeunesse, le condamné pense à son crime. بدا تيفكر في الجرم اللي دار. sa vie antérieure، الحياة الأولية ديالو، et sa vie actuelle، وكيدير une comparaison ما بين كيفاش كان قبل وكيفاش ولا دابا. il y a une rivière sanguine. donc هادي on peut dire عقلو figure de style، on peut dire c'est une hyperbole، c'est une rivière sanguine يعني واحد النهر دموي دمائي. يعني واش ما يمكنش يكون، نقدر نقولوا حتى métaphore mais surtout c'est une hyperbole. le sang de l'autre يعني la victime اللي مات et le sien le coupable اللي هو تعتبر مجرم. le chapitre 35 le condamné pense à toutes ces personnes qui continuent toujours à mener leur vie le plus normalement au monde. داكشي فكرتي تشوف هاد الناس اللي كاع وقع لهم هاد المشكل وكيفاش قدروا انهم يتادابتاو مع لا في، مع الحياه ديالهم بلا ما توصل لو جور دو كونداناسيون امور. حتى هو غيدير بحال هكاك عادي، غيتادابتو وغيحاول التكيف مع داك الجو حيت ما عندوش شي حل صافي. لو بورفوار ديال لا كونداناسيون امور سي ريفوزي، يعني ما كاينش شي حل. في le chapitre 36 alors le narrateur se souvient aussi du jour de sa visite pour voir la grande cloche اللي كان مشى دار واحد زياره في باريس. le bourdon de Notre-Dame cathédrale Paris يعني في فرنسا. le chapitre 37 le condamné décrit brièvement l'hôtel de ville. عقلو le chapitre 37 يعني منين بدا كيقرب لي شابيتر الاخرين وصل l'hôtel de ville. le chapitre 38 il est 1h15. عقلو
1h le quart. Le prisonnier se sent une violente douleur. حس بواحد الألم شديد. Il a mal partout. كله مسكين متضرر. Le temps de vie resté est 2h45 pour lui. عقلو. Le chapitre 38 بقات ليه 2h45 minutes pour lui باش يوصل للوقت bien le temps ديال la condamnation à mort ديالو. Le chapitre 39, on dit que sous la guillotine, il n'y a pas de souffrance et ça passe vite. Le narrateur se pose la question comment peut-on savoir ça si aucun condamné déjà exécuté ne peut répondre. بدات يفكر كيفاش غادي نحسو بداك الشعور ديال الموت كيفاش نحسو بداك الشعور ديال الموت sous la guillotine. Alors sous la guillotine. Alors ولكن بدا تيجاوب راسو في نفس الوقت تيقول كيفاش غنعرف الجواب ديال هذا السؤال وانا عارف باللي شاك كونداني امور راه كونداني امور يعني كيموت ما يمكنش نتلاقى معاه ويجاوبني صافي. في le chapitre 40 le narrateur pense au roi qui vient de lui la grâce tant attendue alors que sa vie dépend juste d'une signature il espère toujours. مسكين هاد الغموض زوينه بزاف ومؤلمه في نفس الوقت يعني واحد لا بيتيت سيناتور اللي خاصه داك لو كونداني امور صافي باش الحياه ديالو ترجع ليه وما يبقاش كونداني امور مي مالوغوزمون لو روا ا ريفوزي لو بريتر والمحكمه ولو جوجمون تحكم يعني حتى شي واحد ما يقدر يقبل ليه داك الطلب لو بوفوار ديالو. Le chapitre 41, le condamné est toujours avec l'idée de la mort dans sa tête. Il demande un prêtre pour se confesser un crucifix à baiser. Un crucifix à baiser. Donc, le condamné, باقي بليدة de la mort, وقال le prêtre باش يجيب لي un crucifix à baiser. واحد داكشي المقدس ديالو بغا يبوسو. دونك في لو شابيتر 42 قربنا الوليدات صبروا شويه وحاولوا تاخذوا معايا الافكار ببساطه لان ما بقاش بقى العد العكسي اللي خدا شي حاجه خداها اللي ما خداش يحاول ياخذ من هاد شويه. في لو شابيتر 42 le narrateur se laisse dormir au moment son dernier sommeil dont il fait un cauchemar et se réveille frémissant baigné d'une sueur فكله كيقطر بالعروقات يعني كيقطر حيتاش هذا كانت هي اخر وقيته للنوم ديالو اخر نعيسه عنده من بعد غادي يجيو يعيطوا عليه pour la condamnation à mort. Le chapitre 43 sa fillette Marie vient visiter son papa عقلوا في الاخر في 43 امتى جات بنته تزورو sa fillette Marie il est choqué devant la fraîche بقات كتشوف malheureusement la petite ne le reconnaît pas ما عرفتوش elle pense que son père est mort le jeune est désespéré هادشي زاد عليه بنته ما عرفتوش بهذا الشكل ديال لا بريزون اللي ولا فيه والعيشه اللي عايشوا الحزن وما بقاتش عرفت واش باباها كتقول بلي بابا مات. Le chapitre 44 le détenu a 1 heure devant lui pour s'habituer à la mort. La visite de Marie sa fille lui perd l'espoir. Donc قلنا بلي هاد لا فيزيت او الزياره ديال بنته ماري اثرت عليه بزاف سورتو ملي ما عرفاتوش وشافته في داك الحاله وقالت بلي هذاك ماشي بابا هذاك مات باردون بابا مات يعني هذاك ماشي بابا. في لو شابيتر 45 le narrateur pense à la foule des gens spectateurs qui sera au jour de son exécution. بدا تيفكر في دوك الناس اللي غيكونوا في لا بلاص دو غريف يشوفوا في لا غيوتين ويشوفوا في داكشي كيفاش غادي يوقع. Il se dit qu'il y a d'autres têtes qui le suivront sans savoir leur fatalité. باش كيطمن راسو كيقول باللي كاين قدر اخر ديال الناس اخرين غيجيو مورايا ماشي بوحدي انا اللي غادي يوقع ليا الموت اولا لا كونداناسيون امور اولا الاعدام بالعربيه. عفوا. في le chapitre 46 Marie vient d'aller Marie مشات. Le père se demande s'il a encore du temps pour écrire à sa fille quelques pages pour justifier sa situation. بقات يقول مسكين واش هاد لو ناراتور بيا لو بروتاغونيست ديالنا بقات يقول واش غيبقى ليا مازال الوقت باش نكتب لماغي شي حاجه باش نقول ليها علاش انا هكا باش نبرر ليها علاش الحاله ديالي بحال هكا. Le chapitre 47 ce chapitre هنا il contient une note de l'éditeur. Les feuilles qui se rattachent à celui-ci sont perdues ou peut-être que le condamné n'a pas eu le temps de les écrire. داكشي اللي كان باغي يكتبو بحال بين لينا بان هاد لوتور يعني فيكتور هوغو بين لينا بلي هاد لو ناراتور صافي لا كونداناسيون بوتيتر ايت اريفي ما بقاش عنده الوقت حتى باش يكتب يقول لينا شنو غادي يوقع. في لو شابيتر 48
Le narrateur est dans une chambre de l'hôtel de ville, bien sûr, à 3 heures. مع 3, on vient lui avertir que c'était le temps. وصل الوقت ديال la condamnation à mort. Le bourreau et ses 2 valets lui coupe les cheveux et les collets avant de lier ses mains. شدوه دوك الناس المكلفين اللي في لا بريزون اللي كيقابلوا لي بريزون اللي هكا نقولوا حنا الحجام ديالهم ولا واحد قطع ليه شعره وواحد غادي يجمع ليه يديه. Le convoi se dirige ensuite vers la place de grève devant une foule qui attendait l'exécution. بحال هاد لا فول غير باغا تفرج بحال كاين شي سبيكتاكل شي حاجه ديال الفرح ما حاسينش هما بالمشاعر ديال داك لو بريزونيي ولا كيفاش كيعاني ولا كيفاش كيعيش. جور ديكزيكسيون دار واحد الذنب خاصو يتعاقب الناس كيتفرجوا فيه. في le chapitre 49 c'est le dernier chapitre ديالنا. Le condamné demande sa grâce à cette personne qu'il pense juge ماجسترا او كوميسار باقي كي عنده شويه ديال الامل باش يقول بلي راه مازال ما ضيعش ليه حياته يقدر في لحظه يقبلوا ليه داك لو بوفوار ديالو. il demande par pitié 5 minutes pour attendre sa grâce. طلبوا واحد 5 دقائق باش يتسنى ربما يخرج القبول ديالو ولا لو روا يعطي ديك لا سيناتور باش يبقى عايش مسكين داك لو كونداني. malheureusement regardez malheureusement يعني la peine de mort. Le juge et le bourreau sortent de la cellule. Alors elle est seule avec le gendarme. Il souhaite encore, mais voilà, on vient le chercher. Tac, tac, tac. Et voilà, la condamnation à mort est arrivée. هذه c'est un roman زوينه بزاف واعره كتعجبني لان كل ما قريتيها وفهمتيها وحسيتي بها كتقدر تجاوب على لي كيسيون هذه برومييرمون يعني بوغ لو ريجيونال. ثاني حاجه زوينه يعني غومو زوينه بزاف لا حسيتي بها غتقدر تجاوب. والله المعين والله يوفقكم والله يسر لكم واحد بدون استثناء. معكم ام العابدين. ما تنساوش تابوناو وديروا لي لايك لي فيديو باش دائما نوصلكم جديد في مجالات مختلفه. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.